Bonjour tout le monde, Sabah al-Khair. Nous étudions bachelier. On continue la première vidéo que j'avais lancée concernant les demandes de coaching que j'ai eues par rapport au trac du baccalauréat et par rapport au stress du baccalauréat pour cette année. Cette année, elle est exceptionnelle. C'est une année où on a une pandémie, où il y a eu un confinement et où il y a eu des répercussions, des conséquences à ce confinement. Et là, aujourd'hui, je vais donner quelques remèdes ou quelques conseils pratiques que l'élève bachelier doit suivre la veille de l'examen et pendant même l'examen lorsqu'il a le trac. Donc, اليوم غادي نواصلوا السلسلة ديال الفيديوهات اللي كنت بديت متعلقة ب لو ستريس القلق سي لا نيرفوزيتي لو تراك الخلعة بالدارجة المغربية العامية المغربية الخلعة اللي تتجي لداك التلميذ اللي في البكالوريا ولكن هذا العام المشاكل اللي مطروحة عندها علاقة بالبكالوريا هي مشاكل عادية وفي نفس الوقت عندها علاقة بهذه الفترة ديال الحجر الصحي ديال 3 شهور اللي أثرت في لا بريباراسيون اللي أثرت في التهيئ ديال هاد الامتحانات ديال البكالوريا. دونك دابا حاليا الا دخلتي للامتحان قبل ما تدخل للامتحان سكو جافي دي في لا بروميير فيديو شنو قلت في لا بروميير فيديو انك قبل ما توصل للامتحان بنهار ولا يومين خصك توقف لا بريباراسيون التهيئ وتحاول تكونسونطرا تركز على شويه ديال الانشطه موازيه دي زاكتيفيتي باراليل في هاد الانشطه حسب المسائل انت اللي تتبغي ولا انت اللي تتبغي selon ce que vous aimez. Ça peut être du sport, تقدر تكون رياضه من جميع الانواع comme ça peut être de la relaxation استرخاء comme ça peut être de la méditation تنحاول نتامل شي مسائل تنوصل للامتحان. ملي تنوصل للامتحان المساله اللي طرحت لي بشده من طرف التلاميذ والاباء هي ان خايفين يوصلوا ويكونوا الشروط ديال الوقايه الصحيه غير متوفره ولا خايف يقرب منه مثلا شي واحد غير باش يسولو شي تلميذ اخر ولا شي استاذ ولا هذا كاين الخوف d'abord de cette affrontation avec les autres. Ça demande une préparation au préalable, une préparation psychologique et une préparation en quelque sorte, c'est ce que j'avais dit. Donc lorsque vous allez vous reposer, lorsque vous allez faire du sport, de la relaxation, à aider ça, vous devez vous aider par la prise des vitamines, en même temps soit des vitamines, soit des aliments vitaminés. Donc تتوصل إلا حسيتي بواحد الخوف ولا هذا حاول il faut essayer de se calmer واحد دقيقة 2 دقائق حتى 5 دقائق ماشي مشكل. Maintenant allez تدخل c'est-à-dire vous allez rentrer dans la salle de l'examen. Aussi lorsque vous allez sentir le trac الخلعة تقدر قلبك يبقى يضرب يقدر يديك يعرق وداتك تعرق وهذا reposez-vous, ne plongez pas directement sur le papier, le document, c'est-à-dire l'épreuve. حاول ترتاحوا تاخذوا واحد قسط من الراحة لمدة دقيقة 2 دقائق 3 حتى 5 دقائق ماشي مشكل وحاولوا في نفس الوقت تريسبيري واحد ياخذ بعض ديال التنفس يتنفس شويه pour se calmer. عاد دوز pratiquement الاسئله باش تجاوب الاسئله. Donc le trac il faut le domestiquer et en même temps il faut une alimentation équilibrée avant les examens. يعني قبل الامتحان خصك تكون تاخذ des vitamines, des jus d'orange, des jus, différents types de jus. Il faut boire beaucoup, il faut dormir tout et il faut se programmer. Il faut absolument qu'il y ait un planning. Donc تتحاول
من قبل انك تنعس مزيان، تاكل مزيان، تاكل بطريقه ايكيليبري يعني متوازيه، وفي نفس الوقت تتحاول ان يكون عندك اهداف من قبل، يعني قبل الامتحان ها فوقاش غادي نقرا هادي، هاش غادي نوجد هاد مثلا لي ماتيماتيك بوحدهم، لي بي سي فيزيك شيمي بوحدو، لو فرونسي بوحدو، لونجلي انسي دو سويت. اي تتكون عندك واحد خطه عمل حتى بوندون لي جور ديال لي زيكزامان. يعني اهم شيء هو انه تاخذ جو لو ريبيت داك القسط من الراحه ديال نهار قبل ولا يومين قبل باش ترتاح. ولا باش ترتاحي دونك كو سا سوا بور لو باشelier ولا لا bachelière c'est le même principe. Et bon courage.